ڏي خبر فيروز، سوير اڄ ٻني مان پيو اچين ۽ پريشان پيو ڏسجين، خير ته آهي؟ خير ڪٿي آ داڪتر؟ ٻني جو ٽڪرو وڏيري کان منتون ميڙون ڪري هارپي لاء ورتو هوم، سو به وڏيري جي ڪمدار سٺو ڪونه، چغل خوري ڪري ۽ مون کي ٻني مان ڪڍرائي ڇڏيائين. ڇا؟ توکي ٻني مان ڪڍرائي ڇڏيائين؟ تنهنجو ته فصل پوکيل هو. ان جو ڇا ٿيندو؟ ادا ٿيندو وري ڇا؟ ظلم ڪري ڇڏيو مون غريب سان. منهنجو فصل تيار ٿيل کسي آ. هاڻي آئون غريب ڪنهن کي دانهن ڏيان؟ ادا جيئن توسان ظلم ڪري ٻني کسرائي اٿن. ادا فيروز مون سان به اهو ساڳيو ظلم ٿيل آهي. توسان به ظلم ٿيل آهي؟ اهو وري ڪهڙو؟ جيئن توکي چغل خوري ڪري ڪمدار ٻني مان ڪڍرايو آ، تيئن مون کي به وڏيري جي سيري جي گڏ ڪڍرائي ۽ مزوري ڪونه ڏنائين. ادا اختر ڪير به پنهنجي مدد ڪونه ڪندو، پنهنجي همت پاڻ کي ڪرڻي پوندي. ادا اهو ڪيئن؟ مون هڪڙو پلين ٺاهيو آ ته پاڻ ٻئي ٻڌي ڪري هن ڪمدارڙي کي ڏيون ڏاڍي مار. ادا جيڪڏهن ڪمدار کي ڪٽيوسين ته پوء وڏيري جو ڇا ڪنداسون؟ ادا وڏيري وري پاڻ سان ڪهڙيون چڱايون ڪيون آهن، ظلم ته ڪري ڇڏيو اٿئي، وڌ مان وڌ کڻي ٻڌرائيندو، پر پاڻ پنهنجي دل جي باهه ته ڇڏي وينداسون. ها يار اها تو واري ڳالهه لڳي، هل ته ڪنهن دڳ جو پاسو وٺون ۽ ڏيون ڪمدار کي ڏاڍي مار. آجا تجھي مين سمجھائون آجا تجھي مين سمجھائون. اڙي بيهه ته اسان ٿا توکي سمجھايون. اڙي تو مون کي ٻني مان ڪڍرايو. منهنجي تو مزوري کاتي لوسي. منهنجو سڄو فصل برباد ڪئي. مون کي اڃا تائين مزور پيا پٽن. اڄ هن کي ناهي ڇڏڻو، اڄ هن کي مارڻو آ. اڄ هن جو آخري ڏينهن آ، اڄ ڪنداسون ڪنڌار کي پورو. اڙي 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 فيروز، اختر، ڀلي توهان منهنجا ڀاء ڪونه آهيو، ڀلي مون کي وڃڻ ڏيو. ائين نه ڪيو، مون توهان سان ڪهڙي ناجائزي ڪئي آ. اڙي اها اسان کي خبر آ جيڪا تو اسان سان جائزي ڪئي آ. اڄ نه ويندين. اڙي ابا، اڙي گهوڙا، اڙي ماريا، اڙي ڪير آهي مون کي بچائي، بچايو، بچايو.